نطفة من نطفة فإذا هو خصيم مبين. سبحان الله. انسانؤ پنهنجي وقت کي ياد ڪيو. توهان کي اڻ هوند مان هوند ڪرڻ وارو مان الله سائين آهيان. پر توهان هيرن مان نه ٺهيا هو، توهان لالن مان نه ٺهيا هو، توهان موتين مان نه ٺهيا هو، توهان لوهه مان نه ٺهيا هو، توهان پتل مان نه ٺهيا هو. انا خلقناه من نطفه مان الله توهان کي پاڻيء جي قطري مان مٽائي سٽائي ماڻهو ڪيو آهي. هي الله جا ٿورا آهن، احسان. ڏاڏو آدم عليه السلام ڊائريڪٽ مٽيء مان ٺهيو، ڊائريڪٽ. فرمائي هو الذي خلقڪم من تراب. ڏاڏا چيو سبحان الله. سبحان الله. ڪير آ خالق اهو جنهن مٽيء مان ٺاهيو؟ الله. فرمائي ٿو هو الذي خلقڪم من تراب ثم من نطفه. مان اهو الله توهان جو خالق آهيان جو توهان کي مٽيء مان ٺاهيو مان وري مٽائي سٽائي پاڻيء جا قطرا ڪري ڇڏيومان. سبحان الله. وري پاڻي جي قطرن مان توهان جي تخليق ڪئي، توهان کي پيدا فرمايو. وري ثم من علقه، وري پاڻيء کان بعد وري مٽائي سٽائي توهان کي رت جو دڳ بڻايو. وري فرمائي ٿو ثم يخرجڪم طفلا. وري توهان کي وقت آيو اما مڇيء جي پيٽ مان ٻار جو ڪڍيومانو ته ننڍڙو ٻار ڪري ٻاهر ڪڍيومانو. اهي ڪنهن جا احسان آهن، ڪنهن جون مهربانيون آهن، ڪنهن جا ٿورا آهن؟ فرمايو ته توهان وڏي عزت وارا هو. والتين والزيتون وطور سينين وهذا البلد الامين لقد خلقنا الانسان في احسن تقويم. او انسانو، مان الله توهان جو خالق چار قسم کڻي توهان کي ٻڌايان ٿو. گهڻا قسم؟ فرمايو مان کي تين جو قسم آ، مان کي زيتون جو قسم آ، مان کي طور سينا جبل جو قسم آ، مان کي امن واري مڪي شريف جو قسم آ. لقد خلقنا الانسان لقد خلقنا الانسان في احسن تقويم. سبحان الله. انسانو توهان جهڙو وي آء پي مان ڪنهن کي ٺاهيو ئي ناهي. ملائڪ به آهن، جو ملائڪ به جن به آهن. فرمايو لقد ڪرمنا بني آدم، آدم جي اولاد توهان جهڙي عزت ڪنهن کي مان ڏني ئي ناهي. سبحان الله. توهان وڏي عزت وارا هو، وڏي مان وارا هو، وڏي شان وارا هو. فرمائي يا بني آدم قد انزلنا عليكم لباسا يواري سوآتكم وريشا. سبحان الله. اڃا وڏي آواز سان چئو سبحان الله. سبحان الله. اڃا خوشيء ۾ چئو سبحان الله. سبحان الله. يا بني آدم، اي آدم جي اولاد، قد انزلنا عليڪم لباسا يواري سوآتڪم وريشا. توهان کي مان واهه جو لٽا ڏنا اٿم، واهه جو توهان کي لباس ڏنو اٿم. هڪ ته توهان کي لٽا پارائي توهان جي اگهڙ ڍڪيم، ٻيو هڪ ته ڪپڙا پارائي من سوآتڪم وريشا. الله نے فرمايو توهان جي هڪ ته اگهڙ ڍڪي مان، ٻيو توهان جي سون ۾ اضافو ڪري ڇڏيم. واهه جو منهنجو توهان سان پيار آ. او انسانو توهان وڏي فضيلت وارا هو. توهان جي مٿان منهنجا وڏا ٿورا آهن، پر وڏي ۾ وڏو ٿورو توهان جي مٿان اهو ڪيم جو مديني وارو مٺڙو محمد ڪريم صلي الله عليه وسلم توهان کي پکي ۾ ڏئي ڇڏيو آهي. ڏاڍا چئو سبحان الله. سبحان الله. نعرہ تڪبير الله اڪبر نعرہ تڪبير شان مصطفيٰ شان مصطفيٰ شان صحابه نعرہ تڪبير. فرمايو ته وڏي ۾ وڏو ٿورو، وڏي ۾ وڏو احسان اهو توهان جي مٿان ڪرڻ فرمايو. فرمايائين لقد من الله علي المؤمنين اذ بعث فيهم رسولا. سبحان الله. آتدا جو سبحان الله. سبحان الله. فرمايائين رسولا من انفسهم يتلو عليهم آياته ويزڪيهم ويعلمهم الڪتاب والحڪمة وان ڪانوا من قبل لفي ضلال مبين. سبحان الله. ايمان وارؤ! الله ٿو فرمائي، اهو ئي منهنجو توهان جي مٿان ٿورو بس آ، جو مديني وارو مٺڙو محمد ڪريم صلّي الله عليه وسلّم توهان جي جنس مان پيدا ڪري توهان کي عزت وارو ڪري ڇڏيو. وڏو الله سائين جو اسان جي مٿان احسان آهي. سائين جي صدقو الله تعالي اسان کي ههڙي نعمت نصيب فرمائي جنهن جو نالو قرآن شريف آ. ڇا نالو آ ان جو؟ ڪنهن جي صدقو مليو؟ فرمايا الرحمن علم القرآن خلق الانسان علمه البيان. واهه جو الله سائين جو رحم آ، واهه جو ٻاجهاري جي ٻاجهه آ جو انسان پيدا ڪندو ويو پر هيء نعمت بکي ۾ ڏيندو ويو. سبحان الله. پڙهڻ ۾ آسان جو پڙهڻ ۾ سولو. بروهي صاحب پڙهي به آسان، بلوچ صاحب پڙهي به آسان، سنڌي پڙهي به آسان، عجمي پڙهي به آسان، عربي پڙهي به آسان. فرمايو ولقد يسرنا القرآن للذڪر فهل من مدڪر آهي ڪو توهان مان قرآن پڙهڻ وارو؟ اجي مان الله جو قرآن پڙهي تمام سولو ۽ آسان ڪري ڇڏيو آهي. جيترو ٿي سگهيو گلا ڪنهن جي نه ڪيو. او ايمان وارؤ! جيترو ٿي سگهيو ڪنهن جي پچار نه ڪيو. او ايمان وارو! جيترو ٿي سگهيو ڪنهن جي مٿان بهتان نه ٺاهيو. او ايمان وارو جيترو ٿي سگهيو شعرن پڙهو. او ايمان وارو جيترو ٿي سگهيو مرثيا نه پڙهو. او ايمان وارو جيترو ٿي سگهيو قصيدا نه پڙهو. اي ايمان وارو جيترو ٿي سگهيو رباعيون نه پڙهو. اي ايمان وارو جيترو به ٿي سگهيو زبان سان گاريون نه ڏيو. فاقرؤوا ما تيسر من القرآن. سبحان الله. جيترو ٿي سگهيو رحمت وارو قرآن شريف ٿا پڙهو ئي پڙهو. سبحان الله. اهڙو ڪتاب پڙهندا رهو. اهڙي قرآن شريف جي زيارت ڪندا رهو. فرمايو وننزل من القرآن چئو سبحان الله. سبحان الله. اڃا آهستي ٿا چئو سبحان الله. سبحان الله. ايماني جذبي سان، محبت سان، اخلاص سان، جرئت سان، بهادري سان وڏي آواز سان چئو سبحان الله. سبحان الله. فرمايو وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين. سبحان الله. او مؤمنو، ڇا رکيو آ دوهيڙن ۾؟ ڇا رکيو آ مرثين ۾؟ ڇا رکيو آ رباعين ۾؟ ڇا رکيو آ شعرن ۾؟ هر شيء آ ته قرآن شريف ۾ آ. شفا وٺڻ وارؤ، بيمار آهيو، روحاني بيماري يا جسماني بيماري، ٻنهي بيمارين جو علاج قرآن شريف ۾ آهي. او رحمت کان پري رهڻ وارؤ، رحمت وارو مرڪز آهي ئي قرآن شريف. او هدايت حاصل ڪرڻ جي ارادي ۾ رهڻ وارو، فرمايو هدي للناس وبينات من الهدي والفرقان. سبحان الله. او دنيا جا انسانو، اي دنيا جا ماڻهو، هدايت وارو ڪتاب قرآن شريف آ. فرمائين ذالڪ الڪتاب، ذالڪ الڪتاب لا ريب فيه هدي للمتقين. ادا هدايت ڪنهن ۾ آ؟ قرآن شريف. اهو سائين جي سنت الله رسا ٿي، جنهن جو پڙهڻ به ثواب، جنهن جو عمل به ثواب. پر رحمت واري قرآن شريف کي ڇڙو کڻي هيئن زيارت ڪندا ويندو، ڏسندا ويندو، تڏهن به زندگيء جا صغيرا گناهه معاف ٿي ويندا. هي اهڙي رحمت وارو ۽ نعمت وارو ڪتاب آ. اهي الله جا ٿورا آهن جو ههڙي نعمت ڏيڻ فرمائين. او ايمان وارو، هن کي چنبڙي پئو، هن کي جيء ۾ جاڳيو، هن کي ساهه ۾ سانڀيو. فرمائين واعتصموا بحبل الله جميعا. سبحان الله. وڏي آواز سان چئو سبحان الله. واعتصموا بحبل الله، پڙهو لکا، واعتصموا بحبل الله جميعا. سبحان الله. او ايمان وارو، دنيا ۾ رهڻ وارو، رحمت واري قرآن شريف کي اهڙا ٿيو جو اهڙو چنبڙي پئو، اهڙو مضبوطيء سان وٺو جيئن رحمت وارو قرآن شريف توهان کي ڇڪي جنت واري جاء ۾ پڄائي. ڍلا هٿ نه وجهو، متان هٿ به نڪري وڃي. مضبوط هٿ وجهو. الله جي فرمايو منهنجا توهان جي مٿان وڏا ٿورا آهن، جو الله سائين جا ٿورا گهڻا کان مٿي. پاڻيء وارو ٿورو ڪنهن جو آ؟ پاڻي پيئڻ وارو سچ ٻڌاء جو پاڻي الله جو پيئندا آهيو پر پنهنجو ٿورو. فرمائي ٿو مرج البحرين يلتقيان. بينهما برزخ لا يبغيان فبأي آلاء ربڪما تڪذبان. سبحان الله. درياء ٿا وهن، هڪڙو کارو پاڻي ٿو وهي، ٻيو مٺو پاڻي ٿو وهي. گهڻا درياء؟ ٻه. کارو پاڻي جو وهڪرو به هلي ٿو، مٺي پاڻي جو وهڪرو به هلي ٿو. الله نے فرمايو، او انسان، او ايمان وارو، او منهنجي آدم جي اولاد، مان الله جا احسان اٿو جو کاري کي جهلي ڇڏيو آ ته مٺي جي ويجهو نه وڃجانء، مٺي کي جهلي ڇڏيو آ ته کاري جي نه وڃجانء، جي منهنجا ٻانهڙا منهنجو پاڻي پي منهنجو شڪريو ادا ڪرن. سبحان الله. اي الله جا ٿورا آهن، احسان آهن. فرمائي ٿو، قل ارائيتم ان اصبح ماؤڪم غورا. چئو ته قرآن شريف سچو آهي. قرآن شريف سچو. سورة ملڪ جي آخري آيت قرآن پوئتي. قل ارائيتم ان اصبح ماؤڪم غورا فمن ياتيڪم بماء معين. سبحان الله. الله جو فرمايو ته جيڪڏهن مان توهان جو پاڻي کارو ڪري ڇڏيان، توهان جو پاڻي ڦٽائي ڇڏيان، پاڻي پيئڻ جي قابل نه رهي، فمن ياتيڪم بماء معين، ٻڌايو ته مان الله کان سواء توهان کي ڪير پاڻي پياريندو؟ هن جا احسان آهن. فرمايو ته قل ان لڪم في الانعام لعبرة. تڏهن تو سبحان الله. سبحان الله. کير پيئندا هو، ان نه وڻندو اٿو کير. ادا کير پيئڻ وارو سچ ٻڌايو جو کير ڪنهن جو آ؟ الله سائين. اهو ٿورو به ڪنهن ڪيو؟ الله سائين. فرمايو ته ان لڪم في الانعام لعبرة نسقيڪم مما في بطونه من بين فرث ودم لبنا. سبحان الله. من بين فرث ودم لبنا خالصا سائغا للشاربين. سبحان الله. او کيرن پيئڻ وارؤ، اهي مٺا لذيذ وڻندڙ کير به مان الله ٿو پياريان، منهنجا ٿورا هن توهان جي مٿان اڻ ڳڻيا احسان. پر ايمان وارن کي الله تعاليٰ هيئن به فرمايو دنيا جي انسانن کي، الم نجعل له عينين ولسانا وشفتين. سبحان الله. ادا نظر وارو ملڪ ڏسو ٿا ڪن نٿو نظر اچي ملڪ. بيشڪ. ڪهڙا نظر اچي ملڪ نٿو نظر اچي. ماشاء سڀ ڄاڻ ويٺا آهيو، سڄاڻ ويٺا آهيو، ڀل نه ڪيو. ڪهڙا ڪهڙا ڀلا ملڪ ڄاڻ ڏسو ٿا. سڀ الحمدلله زيارت ڪيون ٿا. نعري تڪبير. الله اڪبر. نعري تڪبير. شان مصطفيٰ. شان صحابه. شان قرآن. نعري تڪبير. فرمائي ٿو الم نجعل له عينين ولسانا. او نظر ڪرڻ وارو، يا اکين واري نعمت به مان ڏني ٿومانء، ولسانا، يا مٺي مٺي زبان ٻولين ٻولڻ واري به مان ڏني ٿومانء. والشفتين اهي سهڻا سهڻا ٻه چپ ڍڪ ڏئي مان سهڻو توهان کي بڻايو آ، واهه جو توهان کي چپ ڏئي وڌيڪ سهڻو ڪري ڇڏيو مان. سبحان الله. والشفتين ادا اهي چپ نه هجن ها سچ ٻڌايو جو انسان موچارا ٿي پون ها. صرف ڏند ظاهر هجن ها. چپ هجن ئي نه ها ته بي سونهن ٿي پئي ها، عيب ٿي پئي ها. فرمايو جو توهان جي مٿان مان الله جا احسان والشفتين توهان جي سهڻا سهڻا چپ ڏئي ڍڪ ڏئي توهان جي وات کي ڍڪي ڇڏيم، سهڻو ڪري ڇڏيومانء، اهي مان الله جا توهان جي مٿان ٿورا آهن. فرمايو ته فاذڪروني اذڪرڪم توهان دنيا ۾ رهڻ وارؤ مان الله جا ٿورا ياد ڪري مان کي سنڀاليندا رهو ته مان الله توهان کي ياد ڪيان. فاذڪروني پڙهو ئي نٿا. فاذڪروني اذڪرڪم. فاذڪروني اذڪرڪم واشڪروا لي ولا تڪفرون. سبحان الله. او مون کي ياد ڪرڻ وارؤ! توهان مون کي ياد ڪيو ته مان الله توهان کي ياد ڪيان. مان الله جو شڪر ڪندا رهو. ناشڪري نه ڪيو، نافرماني نه ڪيو. هاڻي سچ ٻڌائجو، الله جا ٿورا آهن، سڀ مڃو ٿا، سڀ مڃو ٿا پر ڪجهه ٿا مڃو. هاڻي ٻڌايو ته نماز ڪنهن جو حڪم آ؟ اها به پڙهجي ڪن نه پڙهجي؟ روزا ڪنهن جو حڪم؟ روزا اهي به رکجن ڪن نه رکجن؟ جنهن جي مٿون طاقت آ حج ڪرڻ جي، حڪم آ حج ڪري پيو ته حج ڪجي ڪن نه ڪجي. او ايمان وارو الله تعالي فرمايو اقيموا الصلاة وآتوا الزڪاة او دنيا ۾ رهڻ وارو مان الله جي زڪوات به ڏيندا رهو نمازان به پڙهندا رهو. واقرضوا الله قرضا حسنا. سبحان الله. سهڻو قرض ڏيندا اچو، ٽيم ٽيم تي نمازان پڙهندا اچو. هاڻي توهان کي مان عرض ڪيان ته بي نمازي کي نماز کان پري ڪرڻ وارو ڪير آ؟ شيطان. اصل ڳالهه چئجو ٻي ڳالهه. شيطان اسان جو دشمن آ. او جڏهن ته ڏاڏي آدم عليه السلام جو دشمن رهيو. ادا ڏاڏي آدم جو سڄڻ هو ڪن دشمن؟ جڏهن الله تعالي فرمايو لا تقربا لا تقربا هذه الشجرة فتكونا من الظالمين. او آدم او حوا جي اسان جا لاش آهن جيڪي وڻيو بهشت ۾ کائو، جيڪي وڻيو بهشت ۾ پيئو، جيڪي وڻيو بهشت ۾ پايو، ڪا به جهل پل توهان کي ناهي، پر هڪڙو وڻ اٿو ان جي ويجها ئي نه وڃجو، ظالمن ۾ هليا ويندؤ، نافرمانن ۾ هليا ويندؤ. شيطان ڏائڻ ڏاڏي آدم ويچاري کي ڏاڏي حوا سان ويچاري کي اهڙو ته ڀلائي ڇڏيو جو قسم کڻندو آيو، الله جي ذات جا قسم کڻندو آيو، او آدم هي وڻ ته کائي ڏس، واهه جو ان ڦل وڻ جي ڦل جو مزو آ، واهه جو ان ڦل ۾ ذائقو آ، واهه جو ان ميوي ۾ لذت آ. کائيندين ته هميشه جنت ۾ رهيو پيو هوندين. مان نه کاڌو هو وڻ، ان ڦل مان رهجي ويم ته جنت مان ٻاهر ڪڍجي ويم. ڏاڏي آدم کي قسم کڻي اهو يقين ڏيارائين، فنسي آدم، آدم عليه السلام اها ڳالهه وسري وئي. منع ٿيل ڏاڏي آدم ۽ ڏاڏي حوا ساڻ وڻ کائي وڌو. الله تعاليٰ ايڏو ڪاوڙيو، ايڏو ناراض ٿيو. رب سائين فرمايو، اي آدم! مان ڏاڍو توهان کان ناراض ٿيو آهيان. او حوا! مان الله سائين ڏاڍو توهان کان ناراض ٿيو آهيان. توهان کي منع ڪئي، جهليو هو ته وڻ جي ويجها نه وڃجو، پر وڻ وڃي کاڌو اٿو. هاڻي منهنجي بهشت مان ته نڪري وڃو. بهشت ۾ رهڻ جي جاء توهان جي لاء آهي ئي ڪانه، پر توهان منهنجي بهشت جا لٽا ۽ ڪپڙا لاهي اگهاڙا ٿي دنيا ۾ هليا وڃو. اي ايمان وارؤ! ڏاڏي آدم ويچاري کي ننگي ڪرڻ وارو شيطان هو، نعوذ بالله، الله سين پناهه ۾ رکي. ڏاڏي حوا سان کي ويچاري کي پريشان ڪرڻ وارو اهو شيطان هو. الله تعالي اهڙو ڪاوڙيو، آدم جنت مان ته لهي وڃو، حوا بهشت مان ته نڪري وڃو، پر توهان جي لاء جنت جو لپ لٽو پائڻ به جائز ناهي، بهشت جا ڪپڙا به لاهي وڃو، لٽا به لاهي وڃو. ويچارو ڏاڏو آدمي ڏاڏي حوا ساڻ بهشت جي درختن جا پتا پٽي پنهنجن شرمگاهن کي لڪائن پيا. 40 سال ڏاڏو آدم روئيندو رهيو. گهڻا سال؟ 40 سال ڏاڏي حوا ساڻ روئيندي رهي. ڏاڏو آدم ويچارو اوڀرڻو نٿو، اڪيلو جدا. ڏاڏي حوا ساڻ اولهه ڏو نٿي، اڪيلي جدا، گڏ به نه لٿا. الله اڪبر، هي وقت ياد ڪيو، ڪيڏو دشمن ڌڪ هنيو. ڏاڏو آدم ويچارو روئيندو ٿو اچي، ڏاڏي حوا ساڻ روئيندي ٿي اچي. فتلقا آدم من ربه، پوء الله تعالي وري مهرباني فرمائي، ٻاجهه فرمائي، رحم فرمائي جو لفظ بعد سيکاريا. آدم هي لفظ پڙهو، حوا هي لفظ پڙهو ته رحم ڪيان. ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا سبحان الله. ويچارا روئيندا به وتن پيا، اهي لفظ مبارڪ پڙهندا به وتن پيا. ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنڪونن من الخاسرين. سبحان الله. او الله لنڪونن من الخاسرين، جيڪڏهن تون رحم نه ڪيو، جيڪڏهن تون معاف نه ڪيو ته الله جي نقصان وارا بڻجي وينداسين، خساري وارا بڻجي وينداسين. روئيندا به وتن پيا. 40 سالن کان بعد ڏاڏو آدم به جبل رحمت تي آيو، ڏاڏي حوا سائين به جبل رحمت تي آئي، عرفات جي ميدان ۾ آيا. الله تعاليٰ فرمايو، او آدم! توسان به مان راضي ٿي پيو آهيان، حوا! توسان به راضي ٿي پيو آهيان، هاڻي معاف به ڪيومانء، وري جنت جو اعلان به ٻڌائي ٿو ڇڏيان. ايمان وارؤ! ڏاڏو آدم ڏاڏي حوا ساڻ 40 سال روئيندا رهيا، عرفات جي ميدان ۾ الله کي رحم فرمايو. ساڳيو ئي شيطان جيئرو آ، چيو ساڳيو ئي ادا ابليس جيئرو آ مري ويو؟ جيئرو. چيو جو نه ڀاڳو قيامت تائين جيئرو هوندو. چندو وڏو حاسدي آ، وڏو سڙيل آ، وڏو پتي پڪل آ. چيو وڏو پتي پڪل آ، هي لفظ چيو وڏو سڙيل آ. جڏهن ڏاڏي آدم عليه السلام کي الله تعاليٰ ٺاهيو، فرمائي اي آدم ما خلقت بيدي، او آدم مان کي تو ڏاڍو پيارو آ، مان پنهنجن هٿن پاڪن سان، پيار وارن هٿن پاڪن سان توکي ٺاهڻ فرمايو آهي. فرمائي آدم تون وڏي عزت وارو آن. ابليس هي آ، الله کي گهرايو ابليس کي، ابليس هي آ، تون ڳاهه پر تنهنجي جماعت جا جن به اچن، سڀ اچو. او جبرائيل امين تون به هيڏي آ، او ميڪائيل تون به هيڏي آ، او اسرافيل تون به هيڏي آ، او عزرائيل تون به هيڏي آ، توهان سڀ ملائڪ چارئي اولاد اچو، پر ننڍا ملائڪ به اچن، هيڏي اچو. الله سائين جي حڪم سان اچي گڏ ٿيا. الله تعالي فرمايو اسجدوا لآدم، اهي لفظ مبارڪ پڙهو، اسجدوا لآدم، اچو ته مان الله توهان کي حڪم ڪيان، توهان کي مان قبلو ڪعبو آدم بڻائي ٿو ڏيان، منهنجي آدم جي عزت ڪيو، منهنجي آدم جي منهن ڪري سجدو ڪيو ته مان الله سڄي رحمت جو مينهن توهان جي مٿان برسي پئي. ڏاڏي آدم کي الله تعاليٰ سامهون ڪري ويهاريو. آدم ويهي. رب رحمان فرمايو اسجدوا لآدم، فرمايو فسجدوا الا ابليس ابا واستكبر وكان من الكافرين. توبه توبه. الله جي فرمايو فسجدوا، جيڪي به ملائڪ ها الله جي حڪم ۾ ڪا اڙي نه ڪيون، ڪا نهه نه ڪيون، ڪا اٽڪل نه ڪيون، ڪا فريب نه ڪيون، ڪو دوکو نه ڪيون، اسجدوا، الله جو حڪم ٿي ويو، فسجدوا، ان ٽيم ۾ سجدي ۾ هليا ويا. الا ابليس، اهي لفظ ته پڙهو، الا ابليس ابا واستڪبر، انڪار ڪيو، جنهن مان کان نه ٿيندي، ابا صفا جواب ڏنو، انڪار، سائين مان کان نه ٿيندي، واستڪبر، وڏائي ڪري بيهي رهيو، وڪان من الڪافرين، نافرمان ڪفر ڪري بيهي رهيو. الله تعالي فرمايو، او ابليس تنهنجو ڇا تي دماغ خراب ٿيو آ؟ چريا ڇو تون پاڳل ٿو ٿين؟ چئي ٿو انا خير منه خلقتني من نار وخلقته من طين. وڏائي ڪري بيهي رهيو، آڪڙ ڪري بيهي رهيو، سيٽجي بيهي رهيو. انا خير منه، اهي لفظ پڙهو ته سهي. چئي ٿو انا خير منه خلقتني من نار وخلقته من طين. مان ڀلو آهيان آدم کان، مان کي ٺاهيو ٿي ٻرندڙ چمڪندڙ باهه مان، آدم کي ٺاهيو ٿي مٽيء مان، مٽيء جي ڇا حيثيت آهي، مان باهه وارو ٺهيل آهيان. الله تعالي فرمايو، او چريا ابليس! تنهنجو دماغ خراب ٿيو آهي. آدم کي پهريون نمبر درجو ڏئي ڇڏيو آهي. سبحان الله. تون لعنتي آهين، تون خائب آهين، تون خاسر آهين، تون جهنم جي باهه ۾ هليو ويندين. ابليس چيو، سائين ڀلا منهنجي مٿان ايڏي ڪاوڙ ڇو ڪرين ته ڀلا منهنجو عرض آ. ڪهڙو؟ چي ڀلي لعنتي ڪر، ڀلي جهنم ۾ موڪل. مان به تنهنجي حڪم تي سجدو نه ڪندم، پر منهنجو عرض آ ته مان کي قيامت تائين جيئرو رکجانء، قيامت تائين نه مارجانء. الله سائين فرمايو، شيطان ابليس ڇو تنهنجي نيت ۾ ڀنڻ آ؟ الله سائين ته ڄاڻي پيو ته هن جي باري ۾ ڪهڙو ڀنڻ آ، پر الله سائين پڇا ڪئي ته ڇو تنهنجو ارادو آ قيامت تائين جيئري رهڻ جو؟ وڏي آواز سان شيطان هوڪاريندا، چوي ٿو، ثم لآتينهم من بين ايديهم ومن خلفهم وعن ايمانهم وعن شمائلهم ولا تجد اڪثرهم شاڪرين. سبحان الله. شيطان چيو، سائين مان کي جيئرو رک ته مان ڏسجانء ته ڪيئن آدم جي اولاد کان پرهه ٿو وٺان. ثم لآتينهم، اهي لفظ مبارڪ ته پڙهو. ثم لآتينهم من بين ايديهم ومن خلفهم، مان اڳيون به ايندومان، مان پويون به ايندومان. وعن ايمانهم، مان سڄي پاسي ڏانهن به ايندومان. وعن شمائلهم مان کٻي پاسي ۾ به ايندومان. ولا تجد اڪثرهم شاڪرين. نافرمان ڪري بيهاريندومان، ناشڪر ڪري بيهاريندومان. ادا سچ ٻڌائجو ايمان وارؤ، ڏاڏو آدم ويچارو ته زال کان ڌڪ کان نه بچي سگهيو. اسان اولاد ان زال کان ڪاٿي بچي سگهنداسين جڏهن رب رحم فرمائي. ڪير رحم فرمائي؟ بچائڻ وارو ڪير آ؟ ظالم جي ڌڪ کان حفاظت ۾ رکڻ وارو ڪير آ؟ فرمائي ٿو اما ينزغنک من الشيطان نزغ فاستعذ بالله. ڪهڙا ڪهڙا جو ارادو ٿا ڪيو ته الله سان پناهه گهرندو. ادا شيطان کان بچڻ جي لاء ڪنهن کان پناهه گهرجي؟ او منهنجا نبي، او منهنجا مٺڙا محمد ڪريم سمجهو صلي الله عليه وسلم، تون نبي به آهين، تون پيغمبر به آهين، تون رسول به آهين، پر شيطان کان بچي نٿو سگهين. ڌڪ کان مان کان پناهه گهر منهنجا نبي ته مان بچائي سگهان. هي لفظ مبارڪ پڙهندو رهو. قل اعوذ برب الناس ملڪ الناس اله الناس. او منهنجا الله سائين، او ماڻهن جا پالڻهار. قل اعوذ برب الناس، او ماڻهن جا پالڻهار، ملڪ الناس، او ماڻهن جا بادشاهه، اله الناس، او ماڻهن جا اله، من شر الوسواس الخناس. اي الله سائين، شيطان جي ڌڪ کان مان کي بچاء، جيڪو وڏو خناس آهي. الذي يوسوس، الذي يوسوس في صدور الناس، جيڪو ماڻهن جي دلن ۾ وسوسا وجهندو آهي، گناهه جي دعوت ڏيندو آ. من الجنة والناس، ماڻهن مان جيڪي شيطان آهن، الله سائين مان کي انهن مان به پناهه ۾ رک، جيڪي جنن مان شيطان آهن انهن مان به مان کي پناهه ۾ رک. اهي ڪين دعائون گهريون جو مديني واري سائين، مصري نالي واري سائين حضرت محمد ڪريم صلي الله عليه وسلم اڄ ارادو پيدا ڪيو ته انشاء الله تعالي الله کان پناهه گهري شيطان جي ڌڪ کان پاڻ کي بچائينداسين. اڄ ڪهڙا ڪهڙا نماز پابندي سان پڙهنداسين. ادا نماز پڙهڻ فرض آ، ڪڏهن مرضي سان جيڪو پڙهي ته پڙهي. هاڻي سچ ٻڌايو، بي نمازي کي بي نمازي ڪير ٿو ڪري؟ شيطان. ڳالهايو ئي نٿا. آهستي ڳالهايو متان چپ نه پيو ڏائڻ، چپ نه پيو. آهستي ڳالهايو. وري آواز سان چيو ته بي نمازي کي بي نمازي ڪير ٿو ڪري؟ شيطان. بي روزائت کي بي روزائت ڪير ٿو ڪري؟ شيطان. وياج کارائڻ واري کي وياج تي ڪير ٿو بيهاري؟ رشوت واري کي رشوت تي ڪير ٿو بيهاري؟ جوا کيڏڻ واري کي جوا تي آماده ڪير ٿو ڪري؟ گلا ڪرڻ واري کي گلا ڪير ٿو ڪرائي؟ بهتان هڻڻ واري کي بهتان ڪير ٿو هڻائي؟ بي نمازي شيطان جو ته سڀاء ڪيڏو وڏو مريض آ، پر عمل صالح نه ڪرڻ وارو، دين کان پري رهڻ وارو، اهو شيطان جو مريض آ، اهو شيطان جي ڌڪن ۾ استعمال ٿو ٿئي. الله جي ذات جو قسم آ، اهو مرندو ويندو، قبر جهنم جو کورو بڻجي ويندس، روئيندو پٽيندو، آخرت ۾ جهنم جي باهه ۾ هليو ويندو. ايمان وارو! بچايو پاڻ کي شيطان جي ڌڪ کان. الله سان وعدو آهي ته رب ڪريم اسان سڀني کي پنهنجي سڃاڻ، پنهنجي. حڪم جي فرمانبرداريء سان به نصيب فرمائي ۽ شيطان جي سڃاڻ ۽ شيطان جي ڌڪن کان بچڻ جي الله اسان سڀني کي توفيق نصيب فرمائي. اي رب ڪريم! اسان جي محترم، اسان جي مڪرم ميان غلام اڪبر صاحب جيڪا محنت فرمائي آ، جفاڪشي، انتظام، اي الله سائين پنهنجي بارگاهه ۾ قبول فرما. اي رب ڪريم جيڪي اسان آيا آهيون سڀن جو اچڻ، ويهڻ، ٻڌڻ ٻڌائڻ پنهنجي بارگاهه.